نہیں چلے گی، نہیں چلے گی۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ گوادر ڈی سی کی غنڈہ گردی۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ چینی والے تیری غنڈہ گردی۔ نہیں چلے گی۔ واجہ مئے سرا ادا ظلم بئیگا ایں۔ واجہ آ سوب سرا بلڈوزر آرتا سجیں دکاناں سجینانا پروشگا ایں۔ سمجھتے؟ ما فلسطین والے ایں۔ سمجھتے؟ اسرائیل اتکا مئے جنگا واجہ۔ اور ما شما گوادر مردم درو اے چیزا مطمئن بیتا بگوشے کہ انہیں کہ اے مسئلہ ایک تانا مئے سرا ایں۔ فاضل چوک ایں، اے مجاہد، اے ایئرپورٹ روڈ ایں، باندا اے گٹی لینا بھی رو، باندا ملا بندا بھی رو، کوانی، نوکی ملا، کوانی ملا بندے نیما، یا میدانی میتگا، جنت مارکیٹ، اے کس بخشگ نبی، اے واجہانی پلین ہمیشی کہ گوادر شہر مردم، گوادر شہر نندوک مباں۔ نی ہمت کنتا، ما نی بازار ہمشی ترگیں بند کنگائیں۔ ہمت کنتا واجہ، اے مئے سرا ناجائز ظلم، اے جی ڈی والا مئے سرا انتظامی ظلم کنگائیں۔ نا، دگہ ظلم کجام ایں؟ نا، گڑا ایشی چہ بہتر ہمشی مو گوشگائیں مارا گوادر والے بمب بجاں ختم بکن، جاگہ بزی تر جاگہ دوستی ایں، مئے گوادر مردمانی عوام دوستی کہ نہیں، سمجھتے؟ گڑا مارا اے پاری بمب بزیر مارا مئے ملک سرا، مئے میتگانی سرا بمب بجاں مارا ختم بکن۔ بزیر جاگہ، جاگہ شمیگاں۔ نا۔ انی ما بازار سجینا بند کنگا ایں۔ اور واجہ 10 روچے ٹیم زرتگی، دنیگا 10 روچ وتی جاگہ ایں، مرچی مئے میٹنگ ایر بیتا پریس کلبا، اور اے مردا ساریا جو ہستے چہ شیطانیا چہ اتکا اے کار کتا۔ شما مسلمان، مئے برات، مئے کس، عزیز، اے ظلم والےانی ظلما معلوم بے بے کہ مئے سرا اے ناجائز اور ظلم بئیگا ایں۔ نا، دنیگا ما کس نہ گنداں۔